قائد وناصر وذليل وعين، حتى تسكنه الزكاة وتمتعه فيها طويلا. اللهم عجل لوليك الفرج، اللهم عجل لوليك الفرج، اللهم صل على محمد وآل محمد۔ جیویں ذکر سݨا ہے، جیویں وارث سݨن، عبادت کرو، پڑھو صلوات۔ جناب بشیر حسین بھٹہ صاحب بیمار ہن، ذکر دا صدقہ اللہ صحت کلی عطا فرمائے۔ صحت یابی دی خاطر سارے عزادار عبادت کرو، صلوات۔ نعرۂ تکبیر۔ اللہ تہاکوں آباد رکھے، تہاݙے ویڑھے وسن۔ سارے ٻولو نعرۂ تکبیر۔ اللہ اکبر، نعرۂ رسالت۔ یا رسول اللہ، نعرۂ رسالت۔ یا رسول اللہ، نعرۂ حیدری۔ علی علیہ الصلوٰۃ والسلام، اچا نعرہ حیدری۔ یا علی، میرا بادشاہ علی، حسینیت۔ تیرا وݙا مجمع ہے، سارے ٻولو حسینیت۔ ہک واری ول آکھو نا، حسینیت۔ زندہ باد یزیدیت، مردہ باد یزیدیت۔ دو جہاناں دی مالک، میری سیݨ دے دشمن تے لعنت۔ مخدومہ سیݨ، سیدہ مخدومہ طاہرہ سیݨ دے دشمن تے لعنت۔ عبادت کرو سارے عزادار، سوہݨیاں زباناں دے نال بابا سوہݨی صلوات۔ بس مہربانو، میں نوکری شروع پیا کریندا۔ اے حق حقیقت دے حرف سݨ کے زوار چونکݨ دا حق نہیں بݨدا۔ اے حق حقیقت دے حرف سݨ کے، اے حق حقیقت دے حرف سݨ کے زوار چونکݨ دا حق نہیں بݨدا۔ علی دی جتی دا صدقہ کھا کے علی کوں بھونکݨ دا حق نہیں بݨدا۔ صحیح، صحیح، لکھ۔ بابا تہاݙا آرڈر چلدا ہے، میں نوکر جو ہویا۔ اے حق حقیقت دے حرف سݨ کے زوار چونکݨ دا حق نہیں بݨدا۔ علی دی جتی دا صدقہ کھا کے علی کوں بھونکݨ دا حق نہیں بݨدا۔ اللہ وسدا رکھے، آباد رہو، تہاݙے ہتھ سلامت رہن۔ مقام مولا علی علیہ السلام۔ ملنگ مزاج مجمع ہے۔ میں مولا دا ملنگ ہاں۔ لاکری دعویٰ کوئی نہیں، میں آہدا رہنا، ملنگاں کوں ازلوں سرور علی دا۔ لالا جی مرشد، بابا، ملنگاں کوں ازلوں سرور علی دا، کوئی کم تاں ایسا ضرور علی دا۔ چلے عزادار، باہر والا مجمع سائیں، ملنگاں کوں ازلوں سرور علی دا، کوئی کم تاں ایسا ضرور علی دا۔ زوار خدا ڄاݨے کیا راز ہوسی جو اللہ دے گھر وچ ظہور علی دا۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ هل أتى على الإنسان حين رقم شاباش۔ سارے ٻولو ہے۔ وارث زمانہ راضی۔ میں جیڑھلے آیا، ٻہوں کمال چلدا پیا۔ ہک وسل آئی ہے، سارا سیٹ اپ ڳیا پیا۔ بہرحال، عشرۂ محرم ہے، کوئی تساں میݙے نال دعا دا تعاون کریسو۔ آل محمد لجپال ہن، او لجپالی فرمیسن۔ صلوات سارے مل کے بلند آواز نال تلاوت۔ دعائیں منگݨ دے اڄاں ݙینہہ ہن پئے۔ جتنی دعاواں میرے ذمے لائیاں ڳئین، مالک قبول و منظور فرمائے۔ بنیاد رکھݨ والے عزادار جیڑھے چلے ڳئے، مالک درجات بلند فرماوے۔ بیماراں نوں اللہ صحت عطا۔ بے اولاد مومنین کوں مالک اولاد نرینہ عطا فرماوے۔ واجہ خوب سرکار قائم آل محمد دے بارگاہ دے جتنے متولی ہن، انجمن دے اراکین ہن، اللہ انہاں دی زندگی دراز فرماوے۔ مولا حسین بادشاہ دی نیاز سارے ݙیو چا، اوندے بعد میں نوکری دا آغاز کریساں۔ حاجی صاحب کوں اللہ آل محمد جلدی اپݨے سلام تے سݙن، آمین آکھو سا۔ مستورات کوں وی اپیل ہے، سخی شبیر دے ذکر دی نیاز جمع کریسن چا، تساں وی سارے عزادار شفقت فرماؤ، مہربانی کرو، حسین بادشاہ دے ذکر دی نیاز ݙیو۔ حسن شیر دے زوار ملازم حسین کوں اللہ اولاد نرینہ عطا فرمائے۔ باقی وی جتنیاں جھولیاں سکدیاں ہن، بابا اللہ تہاݙے بخت بلند کرے۔ جتنیاں جھولیاں سکدیاں ہن، اللہ حیاتی آلے ماتمی عزادار بیٹھے عطا فرمائے۔ اللہ سارے مومنین کوں وسدا رکھے۔ قصیدہ پڑھوں بابا، روح ہے نا سارا۔ لالا بزرگاں دے انداز دی قصیدہ۔ صحیح۔ ہاں۔ ٹھیک ہے بابا۔ صحیح۔ ہݨ ݙیکھاں کھول آواز نال۔ سلام دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی کوئی نہیں۔ لکھ جیو بابا، تن ٻچڑے جیون سارے، بولو حیدری۔ آجو دے رنگ لاوے او علی سلام دا حقدار نہیں، جیندے دل وچ علی دے ولا کوئی نہیں۔ او علی سلام دا حقدار نہیں، جیندے دل وچ علی دے ولا کوئی نہیں۔ ہاں، او علی سلام دا حقدار نہیں۔ ہاں، جیندے دل وچ علی دے ولا کوئی نہیں۔ ہاں، جے علی دے برابر توں کھمی کھڑے، ول حرامی جایا ہور گلہ کوئی نہیں۔ بھلا ہوئے لالا۔ سر مہربانی۔ مالک وݙے رنگ لاوے، تہاݙے ہتھ سلامت رہون۔ ذریعہ امام حسین علیہ السلام نال معصوم ہے۔ اللہ تہاکوں ہمیشہ آباد رکھے۔ عزاداری دے سلسلے جاری و ساری رہون۔ علی بادشاہ دی آمد ہوئی، کعبہ قبلہ ہو ڳیا۔ ہو ڳیا نا بابا؟ سخی بادشاہ دی آمد ہوئی، کعبہ قبلہ ہو ڳیا۔ اساں مسلمان ویندے ہیں، طواف کریندے ہیں، حاجی بݨ ویندے ہیں۔ سڄیاں دا ممبر ہے، سڄی تے کھری تے مٹھی ڳل ہے۔ تاں جو ہر سال کعبے دا حج ونڄ کرے، اپݨے کیتے گناہ دا گھر ونڄ کرے۔ ہاں، جے علی نال ویرے، تاں سݨ حاجیا، خالی چکر مریندے صلہ کوئی نہیں۔ سارے درود ہے والا پڑھو بابا۔ سارے مجمع ہتھ چاوے، بولے حیدری۔ غدیری نعرہ حیدری۔ حکم دی تعمیل کر، سݨا وے۔ توں جو ہر سال کعبے دا حج ونڄ کرے، اپݨے کیتے گناہ دا گھر ونڄ کرے۔ ہاں، جے علی نال ویرے، تاں سݨ حاجیا، خالی چکر مریندے صلہ کوئی نہیں۔ مالا تو آباد ہے۔ مالا نظر۔ اڄ دا موضوع حکم دی تعمیل وچ۔ ذاکر گر لوگ ہو، ادھ توں زیادہ مجمع ذاکراں جتنا علم رکھدا ہے میں ڄاݨاں۔ اے عطا ہے آل محمد دی تہاݙے تے، شالا اے عطا ایویں قائم رہے۔ تہاݙے بخت بلند ہوون۔ حسین بادشاہ دے میرے مولا بادشاہ دی فوج دے ہک علی سپاہی دا واقعہ ہے۔ جوڑ بن عقیل دا جوان سی جمیل دا، حسین دے وکیل دا کوئی بدل نکاح۔ اللہ عبادت قبول فرماوے۔ جیڑھے رووݨ آئے ہو، بھیݨ تے بھرا دا مشترکہ نقصان نے، حسین دا وکیل۔ نہ کر بابا، نہ کر۔ اچھا بابا، نہ کر۔ بھیݨ تے بھرا دے پر نقصان دا ناں ہے، حسین دا وکیل۔ مرحبا، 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 سبحان اللہ۔ میں نوکر ہاں بابا، نوکر ہاں۔ اپݨے دور دا علی ہے، حسین دا وکیل۔ عزادارو، بھیݨ تے بھرا دا پہلا نقصان حسین دا وکیل۔ میرا مولا بھیݨیں کوں نال لا کے امام حسین علیہ السلام جنگلاں دے سفر کریندا ہویا جݙاں مکے پہنچے۔ میرے مولا فرمایا، عباس خیمے لا۔ لڳ ڳئے خیمے، ٻہہ ڳئے بھیݨ بھرا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے مولا حسین بادشاہ بھیݨ دے سامݨے خاک تے ٻہہ کے زار و قطار رونے۔ میری سئیں ݙٹھا، بی بی آہدی، شبیر کݙاں نہ روئیں؟ او میرا لجپال ویر، کیوں ودا روندیں؟ سید آہدے، بھیݨ، جیڑھی وجہ توں میں روندا وداں، او ڳل تساں وی ڄاݨدے ہو۔ بی بی آہدی، شبیر، او ڳل کیڑھی ہے جیڑھی وجہ توں تساں روندے پئے ہو؟ روندے میرا مولا تے بھیݨ دے پاسے ݙیکھ کے غریب آہدے، بھیݨ کیا ݙساواں؟ مان نال ہوندا ہے، ہاں، میری فوج وچ دبے بیچارے۔ مرحبا، مرحبا۔ اللہ راضی ہو جائے۔ میری فوج وچ دبے بیچارے۔ چار بول پئے تے آسمان ٹٹ ویسی۔ چار بول پئے تے آسمان ٹٹ ویسی۔ ہاں، توڑ فوج ویر دی بلا چھٹ ویسی۔ ہائے قید ہووݨا بیمار رلݨا، میرے پردہ دار بݨݨا، شام دے بلال۔ اللہ امان، اللہ امان۔ مرحبا جی بابا نوکرا، لکھ دراوا قید ہووݨا بیمار رلݨا، میرے پردہ دار بݨݨا، شام دے بلال۔ کیا کراں ݙسا۔ ہائے قید ہووݨا بیمار رلݨا، میرے پردہ دار بݨݨا، شام دے بلال۔ کیا کراں ݙسا۔ بی بی آہدی، شبیر، بھیݨ نوں ݙساویں ہا، چار علی کیڑھے کیڑھے؟ سید آہدے، بھیݨ، حنفیہ علی، تیرا مسلم علی، حنفیہ علی، مسلم علی، تیرا غازی علی، گھٹ میرا سجاد کوئی نہیں۔ ہݨ میری سئیں فرمیندے، حسین ویر، صلاح میں ݙیندی آں، مشورہ میں ݙیندی آں، حنفیہ نوں مدینے بھیڄ، نکھڑی دی تیمارداری واسطے۔ حسین علی کوفے چوں خط ہے نی، مسلم کوں کوفے بھیڄ۔ ہݨ میری سئیں رنی ہے، بی بی آہدی، شبیر، او میرا ویر، سجاد دا ضامن توں بݨ ونڄ، غازی ڄاݨے تے میں ڄاݨاں۔ ہائے میرا اللہ، ہائے میرا اللہ، مرحبا نوکرا۔ سبحان اللہ، جیڑھے ویݨ کر کے رووݨ گے۔ آہدی ہو، میں بسم اللہ کراں، ویݨ کر کے رووݨا عزادار دی شان ہے۔ سجاد دا ضامن توں بݨ ونڄ، غازی ڄاݨے تے میں ڄاݨاں۔ شبیر جتھاں آکھسیں عباس خیمے لیسی، جتھاں آکھسیں عباس خیمے بݨیسی۔ صلاح پسند آئی، مشورہ پسند آیا۔ میرے مولا جناب حنفیہ نوں مدینے بھیڄا۔ ول سݙا مسلم۔ سرکار مسلم فرمیندن، جی آقا، میں نوکر حاضر ہاں، حکم فرماؤ، میں کن ونڄݨا ہے؟ میرے مولا فرمائے، مسلم، تساں کوفے ونڄݨا ہے۔ تہاݙا حق بݨدا ہے، تساں ہے کرو، آ جیڑھا سامݨے ٻیٹھے۔ کن ونڄݨا ہے؟ غریب رو رو کے آہدے، میرا سوہݨا ویر، تساں کوفے ونڄݨا ہے۔ مرحبا، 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 مولا کن ونڄݨا ہے؟ سید رو رو کے آہدے، میرا ویر، تساں کوفے ونڄݨا ہے۔ ہے مولا، میں کلھا ونڄݨا؟ نہیں۔ کلھا نویں ونڄݨا، اپݨی جوڑی کوں نال گھن ونڄو۔ سرکار امیر مسلم بابا اپݨے خیمے آئے، خیمے آ کے ویݨ کر کے فرمیندن، علی دی دھی، او میرا چھیکڑی سلام ہووی، ہے میرا سردار، کن پئے ویندے ہو؟ سرکار فرمیندن، میں کوفے ونڄݨے۔ کلھے پئے ویندے ہو؟ نہیں، تہاݙے ݙو ٻچڑے میرے نال ونڄݨے۔ جوڑی کوں تیار کراؤ، میں دروازے تے انتظار کریساں۔ تساں مصائب سݨݨ دے عاشق ہو، جملہ بڑا ݙکھا ہے، تہاݙی جھولی پاوݨا چاہنداں۔ جوڑی کوں تیار کراؤ، میں دروازے تے انتظار کریساں۔ عباس دی بھیݨ ٹری ہے، میری سیݨ اتھاں آئی ہے، جتھاں چھ بھرا کٹھے زمین تے بیٹھے ہیں۔ صدقے تھی ونڄاں۔ سائیں نوکر ہاں، سائیں نوکر ہاں۔ عباس دی بھیݨ ٹری ہے، اتھاں آئی ہے، جتھاں میری سیݨ دے چھ لال مٹی تے بیٹھے ہیں۔ بابا جی اللہ گواہ ہے، رووݨ آلیو، میری سیݨ آ کے ݙو شہزادیاں کوں اٹھایا ہے۔ رووݨ آلیو، ݙو مڑ مڑ ݙیہدے رہے، چار بھرا تر تر ݙیہدے رہے۔ صدقے تھی ونڄاں، صدقے تھی ونڄاں۔ چھ بھرا کٹھے مٹی تے بیٹھے ہیں۔ ماں ݙو کوں جدا کیتے، ݙو مڑ مڑ ݙیہدے رہے، چار تر تر ݙیہدے۔ جوڑی کوں نال لا کے، نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں۔ اچھا، سئیں مجال ہے۔ شاید کجھ عزاداراں اے جملہ سمجھا ہی نہیں۔ غازی دی بھیݨ اتھاں آئی ہے، جتھاں میری سیݨ دے چھ لال کٹھے مٹی تے بیٹھے ہیں۔ ماں ݙو کوں اٹھائے، چار تر تر ݙیہدے رہے، ݙو شہزادے مڑ مڑ ݙیہدے رہے۔ مرحبا، مرحبا، ݙو مڑ مڑ ݙیہدے رہے، چار تر تر ݙیہدے رہے۔ انج نکھڑے میری سیݨ دے لال، ول قبراں نال قبراں نہیں رلیاں۔ صدقے تھی ونڄاں، صدقے تھی ونڄاں۔ سبحان اللہ۔ عزادارو، میری سیݨ جوڑی کوں نال لا کے وکھرے خیمے آ بیٹھی ہے۔ تیار کریندی رہی، آخر ماں جو ہئی، کافی دیر تیار کرݨ دے بعد جݙاں ݙوہیں شہزادے بابے کول پہنچے، سرکار امیر مسلم جوڑی کوں ہاں نال لایا۔ سیدہ دے لال، اللہ دے ناں تے ݙسو، اتنی دیر کیوں لائی نے؟ جیڑھے ماتم واسطے آئے ہو، ہݨ ݙوہیں شہزادے روندے روندے بابے دے ڳل لڳ ڳئے تے رو کے آہدن، بابا کیا ݙساؤں؟ کنگھیاں ݙیندے ہئی تے امڑ روندی ہئی، ہائے۔ چول پیندی ہئی تے ول رہے۔ اے کربلا ہے، اے کربلا ہے۔ الامان۔ میری جوانی ہووے میں نوکر ہاں۔ مرحبا، مرحبا نوکر ہاں، رنن شہزادے۔ اچھا بابا، اچھا بابا نوکر ہاں۔ کنگھیاں ݙیندی ہئی تے امڑ روندی ہئی، ہائے۔ چول پیندی ہئی تے ول لہیندی ہئی، ہائے، ہائے۔ کنگھیاں ݙیندی ہئی تے امڑ روندی ہئی، ہائے۔ چول پیندی ہئی تے ول لہیندی ہئی۔ ہاں، بار بار منہ چمیندی ہئی تے ڳل چا لیندی ہئی۔ بار بار منہ چمیندی ہئی تے ڳل چا لیندی ہئی۔ عید نیڑے آ ڳئی ولا ولا۔ کہندی ہئی، عید نیڑے آ ڳئی ولا ولا۔ ہاں، جلدی ولسو لال وے، عید نوکر ہاں، اچھا میری جوانی ہووے، نوکر ہاں۔ کنگھیاں ݙیندی ہئی تے امڑ روندی ہئی، ہائے۔ چول پیندی ہئی تے ول لہیندی ہئی، ہائے، ہائے۔ کنگھیاں ݙیندی ہئی تے امڑ روندی ہئی، ہائے۔ چول پیندی ہئی تے ول لہیندی ہئی۔ بار بار منہ چمیندی ہئی تے ڳل چا لیندی ہئی۔ بار بار منہ چمیندی ہئی تے ڳل چا لیندی ہئی۔ عید اچھا بابا نہ کرا۔ غازی دی بھیݨ رو رو کے ودی آہدی ہئی، جلدی ول سلال وے، بھیݨ نال وے، آ کرا حلال وے، ماں دی ہئی دعا۔ عزادارو، اللہ گواہ ہے، میرا مولا جوڑی کوں ہار نہ لا کے ٹر پیا وے۔ اللہ واسے کرا وے۔ جوان نے ہتھ کیوں بنھے؟ میں ولا چا پڑھدا۔ شہزادے رو کے آہدن، بابا کیا ݙسوں؟ کنگھے انیندے ہئے تے امڑ روندے ہئے، ہائے، چولے پیندے ہئے تے ول لہیندے ہئے، ہائے، ہائے۔ کنگھے انیندے ہئے تے امڑ روندے ہئے، ہائے۔ مرحبا۔ جی بابا، جی بابا، جی بابا۔ اچھا سئیں مجال ہے، میں جو نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں۔ کنگھے انیندے ہئے تے امڑ روندے ہئے، ہائے۔ چولے پیندے ہئے تے ول لہیندے ہئے، ہائے، ہائے۔ کنگھے انیندے ہئے تے امڑ روندے ہئے۔ حوصلے نال ڳل مولا۔ چولے پیندے ہئے تے ول لہیندے ہئے۔ بار بار منہ چمیندی ہئی تے ڳل جھلیندے ہئے۔ بار بار منہ چمیندی ہئی تے ڳل جھلیندے ہئے۔ عید نیڑے آ ڳئی، ولا ولا۔ ہاں، جلدی ول سلال وے۔ مرحبا، مرحبا۔ لاہور دی ملکہ راضی ہووے۔ جی بابا، میں لکھ وارا ݙراواں، میری سئیں ٻچڑا کھجواندی رہی ہے۔ کیا عید آلے ݙینہہ شہزادے ول آئے ہیں؟ کنگھے انیندی ہئی تے امڑ روندی ہئی، ہائے، چولے پیندے ہئے تے ول لہیندے ہئے، ہائے، ہائے، کنگھے انیندی ہئی تے امڑ روندی ہئی، ہائے، چولے پیندی ہئی تے ول لہیندے ہئے، ہاں، بار بار منہ چمیندی ہئی تے ڳل جھلیندے ہئے۔ بار بار منہ چمیندی ہئی تے ڳل جھلیندے ہئے۔ عید نیڑے آ ڳئی، ولا ولا آکھیندی ہے، جلدی ول سلال وے۔ نیازے والا، تھوڑا جیہا حوصلہ۔ اللہ بس۔ اچھا بابا نوکرا، کنگھے انیندی ہئی تے امڑ روندی ہئی، ہائے، چولے پیندے ہئے تے ول لہیندے ہئے، ہائے، ہائے، کنگھے انیندی ہئی تے امڑ روندی ہئی، ہائے، چولے پیندے ہئے تے ول لہیندے ہئے۔ بار بار منہ چمیندی ہئی تے ڳل جھلیندے ہئے۔ بار بار منہ چمیندی ہئی تے ڳل جھلیندے۔ رووݨ آلیو، چند ݙینہاں دا مہمان رہ ڳئے اکبر دا بابا۔ وت جیڑھا ہوسی او روسی۔ بابا روار، میں کوشش کریندا، بی بی توں پن کے ہک ویݨ کریندا۔ ݙکھا جیہا منظر ہئی، جوڑی کوں ہار نہ لا کے حسین دا وکیل ٹرے۔ اڄ اوں بی بی دے حصے دا ویݨ، جیڑھی ٻچڑا کوں ڳلیندی ڳلیندی ساݙی مہمان لاہور آ تھئی ہے۔ اچھا بابا نوکرا، ایݙی وݙی غربت ہے، عباس دی بھیݨ کوں پورے عرب وچ قبر دی جاہ نہیں۔ شہزادے رو کے آہدن، کیا ݙسوں؟ کنگھے انیندی ہئی تے امڑ روندی ہئی، ہائے، چولے پیندی ہئی تے ول لہیندی ہئی، ہائے، ہائے، کنگھے انیندی۔ حوصلہ، حوصلہ۔ حوصلہ جوانی مار۔ اچھا بابا، اچھا بابا نوکرا۔ کنگھے انیندی ہئی تے امڑ روندی ہئی، ہائے، چولے پیندی ہئی تے ول لہیندی ہئی، ہائے، ہائے، کنگھے انیندی ہئی تے امڑ روندی ہئی، ہائے، چولے پیندی ہئی تے ول لہیندی ہئی۔ بار بار منہ چمیندی ہئی تے ڳل جھلیندی ہئی۔ بار بار منہ چمیندی ہئی تے ڳل جھلیندی ہئی۔ عید نیڑے آ ہائے۔ میں صدقے تھی ونڄاں، تھوڑا جیہا اللہ واسطے حوصلہ کرو۔ میکوں ہک منٹ پڑھݨ ݙیو، اللہ واسطے۔ نیاز مولا، نیاز مولا۔ میں قربان تھی ونڄاں، میں نوکر ہاں، جݙاں ماء توں نکلے، بی بی سکدی ٹر ڳئی ہے، ٻچڑے کوں ݙیہدی رہی ہے، لاہور قبر دی جا۔ جیڑھی بی بی دے لال ہو کے آکھے نا بابا کیا ݙساؤں۔ کئی ݙیہدے ہئی تے امڑ روندی ہئی، ہائے، جھول پیندی ہئی تے ول رہیندی ہئی، ہائے، ہائے۔ کئی ݙیہدے ہئی تے امڑ روندی ہئی، ہائے، جھول پیندی ہئی تے ول رہیندی ہئی، ہائے۔ بار بار منہ چمیندی ہئی تے ڳل چا لیندی ہئی، بار بار منہ چمیندی ہئی تے ڳل چا لیندی ہئی۔ قربان تھی ونڄاں۔ رووݨ آلیو، قیامت دا منظر آ، حسین دا وکیل جوڑی کوں ہاں نال لائی ودا۔ ایویں ٹرے میرا مولا۔ بڑے تسلی نال، تھوڑا جیہا ساہ کڈھو، گرمی بہت زیادہ ہے۔ ہک ہنج پئی آوے، ایویں چند قدم چین۔ میکوں معاف کریں، ادب سݨدے ہو۔ یا دروازے توں آواز آئی، سردار منت لا، ہک وار ولا۔ میرا مولا واپس آئے۔ ارے غازی دی بھیݨ، میں مسافر ہاں۔ کیوں سݙایا؟ ناراض نہ تھیوے۔ اے میں پہلے ہتھ ٻدھی کھڑا۔ لفظ اوکھا ہے، میں آہدا پیا ہتھ جوڑی کھڑا۔ عباس دی بھیݨ سوالیاں والی شکل بݨائی۔ تے ایویں اپݨے سردار دے سامݨے میری سیݨ ٻاہندی ٻاہندی خاک تے ٻہہ ڳئے۔ میری سیݨ فرمیندی ہے، تساں میرے حاکم ہو، میرے سر دا تاج ہو۔ بی بی آہدی، لیکن میں انہاں شہزاداں دی ماں جو ہاں، میں ہک منت کریندی ہاں، میرا سردار میرے تے منت لاوے، میں اجڑی تے احسان لاوے۔ بابا لوار، میرے مولا فرمائے، علی دی دھی، میں کیڑھا احسان لاواں؟ ہݨ میری سیݨ ایویں جوڑی کوں ہاں نال لائے تے بی بی رنی ہے تے رو کے آہدی ہے، میں اجڑی تے منت لاوے۔ حق منگݨ دا مانڈے تے جاودا ہے، پترا خون مٹیاں تے سماودا۔ سارے، سارے ماتم کرو نا۔ عباس دی بھیݨ رو رو کے پئی آہدی ہے، مہربانی فرماوے، احسان لاوے۔ حق منگݨ دا مانڈے تے جاودا ہے، پترا خون مٹیاں تے سماودا ہے۔ حق منگݨ دا مانڈے تے جاودا ہے، پترا خون مٹیاں تے سماودا۔ ڈھیر نہ ٹراودا، آرام وی کراودا، ڈھیر نہ ٹراودا، آرام وی کراودا۔ چھوکرا تے کردے اپݨے کول جا، میرے بن ارادہ نہیں، کلھا کھاݨا کھاندا نہیں، دل جدائی سہندا نہیں۔ ہاں میں ماتم کرو نا۔ مرحبا، مرحبا، مرحبا نوکرا، میرے بن ارادہ نہیں، کلھا کھاݨا کھاندا نہیں، دل جدائی سہندا نہیں، میں نہ دماغ۔ ختم ہو گئی ہے مجلس۔ ہݨ جیڑھی روایت میں پڑھݨ لڳا، بابا سائیں، جیڑھے ویلے حسین بادشاہ دا علی ویر سرکار امیر مسلم ٹرن نا، جیڑھا بعد میں پڑھݨا چاہنا، بابا سائیں، اوں ویلے مکہ مکہ نہیں رہیا، مکہ ہی کربلا بݨ ڳیا۔ او کیڑھا منظر آ؟ وکیل حسین دے۔ دنیا دا دکھ پھردا پیا، ٻہوں دیر عباس بھیجیا ݙیوا۔ جی بابا۔ صحیح۔ مجال اے وکیل حسین تے۔ دنیا دا جیڑھا دکھ پھردا پیا، ٻہوں دیر عباس بھیجیا ݙیوا۔ رخسار چمے ناری۔ اڄ مسلم دی شبیہ ہوسی حسن شیر۔